تو نو پا برکتی میاش کے برکتی خلقو چدا کم قدم واغستو انشاءاللہ دا با پدی سیما باندے دا دی بچو دا پارا دا دنیا و دا آخرت دا کامیابی یو ڈیر اہم کردار ادا کرے. واقعی خبرہ ربانی صاحبو وی شیرا دا سی یونیک سسٹم با پدی علاقہ کی خوزما پا خیال بالکل نشتا او دا پاکستان پا سطح کمونگا اگورو نو دیر مختصر ادارو کے با بیام دا ادارہ چھے کم دن اخپل آسانی نہ لے.